عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قبل أن أبدأ الدرس السادس لابد أن أقوم بمراجعة بسيطة أو بتذكير بسيط للدرس الخامس. إذن في الدرس الخامس قدمت لكم لامبارفي الماضي المستمر في اللغة الفرنسية، وقلنا أنه يستمر لمدة طويلة ويعبر عن الوصف والأحداث المتكررة في الماضي. بالنسبة للوصف قدمت لكم مثال: Hier il faisait beau. وأيضا autrefois à Paris il y avait plein de commerçants dans la rue. وأيضا للدلالة على العادة التي تتكرر في الماضي: L'année dernière j'allais au club chaque vendredi. أي chaque vendredi أي كل يوم جمعة أذهب إلى النادي. إذن تتكرر العادة. وأيضا للتذكير فقط فإن الدرس ستجدونه مكتوب في هذا الرابط www.francefacile.fr أي francefacile.fr avec S لا تنسى S، أو اضغط على الرابط. هذا الرابط ستجدونه موجود، ستجدونه أسفل الفيديو في خانة التعليق. إذن في الدرس السابق قدمت لكم القاعدة، أي شرحت فقط قاعدة. الآن سنتعلم كيف يمكننا أن نصرف الفعل إلى لامبارفي. الطريقة البسيطة، سأعلمكم أبسط طريقة لتصريف الفعل إلى لامبارفي. وقلنا أيضا أن هناك كلمات تدل على الماضي المستمر، وهي نفسها الكلمات التي تدل على الماضي المركب، مثل hier, il y a, dernier, passé, déjà, avant hier. وأيضا تكلمنا عن بعض الكلمات التي تربط بين الماضي المستمر والماضي المركب. الماضي المستمر l'imparfait والماضي المركب le passé composé. وقلنا أن pendant que أثناء أو بينما وكان عندما car لأن au moment où في اللحظة التي parce que لأن وكي الذي. إذا من أراد مشاهدة هذا الدرس فيكفيه الضغط على la langue française وسينزل إلى الأسفل وسيجد الدرس الخامس للقواعد. وأيضا يمكنه الضغط على www.francefacile.fr وهي أسفل الفيديو مباشرة في خانة التعليق، وسيجد أيضا الدرس مكتوب وأيضا على شكل فيديو. وسأبدأ الدرس على بركة الله. إذن الدرس السادس للمستوى المتوسط، قواعد اللغة الفرنسية. إذن قواعد اللغة الفرنسية. هنا في هذا الدرس بكل بساطة سأقدم لكم لامبارفي، كيف نقوم بتصريف أفعال إلى لامبارفي، وسأعطيكم أمثلة على شكل جمل. إذن حاولوا التركيز معي ولو قليلا، وسيكون الدرس بسيط جدا. إذن على بركة الله. إذن قواعد اللغة الفرنسية la grammaire française. إذن الآن طريقة تصريف الأفعال إلى الماضي المستمر، la conjugaison des verbes à l'imparfait. أولا، يصرف الفعل في المضارع مع ضمير الفاعل nous، أي قبل أن نصرف الفعل إلى l'imparfait نحاول تصريف الفعل إلى le présent الحاضر المضارع مع nous، وسأشرح ذلك. نحذف في nous ONS، في nous نحذف ONS، ثم نضيف هذه النهايات. سأشرح ذلك بمثال، فقط تابع معي. Je ai, tu es, il est, nous ayons. سنضع الفعل هنا، ولكن انتظروا سأشرح ذلك بدقة. vous
ayez, il, أي. إذا لاحظوا معي، سأبدأ الخطوات بالخطوة الأولى. يصرف الفعل في المضارع مع ضمير الفاعل. إذا مثلا سنتكلم عن الفعل parler. سأعطيكم مثال، أمثلة على تصريف الأفعال في زمن المضارع المستمر. parler يتكلم، parler يتكلم. سأقدم لكم مثال، je parlais, tu parlais, il parlait, nous parlions, vous parliez, il parlait. إذن قلنا أولا يصرف الفعل في المضارع مع ضمير الفاعل. إذن هنا سنتكلم عن، أي في المضارع أو في الحاضر، نقول في الحاضر je parle, tu parles, il parle, nous parlons. بسيط جدا، نقول nous parlons في الحاضر. عندما نريد تصريف الفعل parler إلى الحاضر نقول nous parlons. إذا قلنا أولا يصرف الفعل في الحاضر مع ضمير nous. إذا ضمير nous قمنا بتصريف الفعل إلى الحاضر باستعمال ضمير nous. nous parlons, vous parlez, il parle. إذا تصريف الفعل parler إلى الحاضر. ثانيا نحذف on فقط، بكل بساطة. أنا أحاول أن أبسط لكم، فقط قليل من التركيز. إذا المرحلة الأولى نصرف الفعل إلى نو، أي نصرف الفعل بالضمير نو إلى الحاضر أي فعل. هناك استثناءات ولكن أنا أعطيكم القاعدة عموما. إذا nous parlons حذفنا ONS. إذا وضعنا هنا، لاحظوا معي، إذا وضعنا parle هنا. إذا المرحلة الثانية نحذف ONS ونضع parle. لاحظ معي parle. قمنا بتصريف الفعل أولا إلى الحاضر مع الضمير nous. نقوم بتصريف الفعل إلى الحاضر مع الضمير nous، ثم نضيف AIS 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 AIT IONS IEZ AIENT. إذا لاحظوا معي، هذا ما قلته في القاعدة. إذا قلنا يصرف الفعل في المضارع مع ضمير الفعل نو. نقوم بتصريف الفعل إلى الحاضر كيفما كان الفعل نصرفه أولا إلى الحاضر. هناك استثناءات ولكن استثناءات بسيطة، ولكن الأغلبية الأفعال نصرفها إلى الحاضر، ثم نحذف نو و ONS كما فعلنا في الأول، ثم نضيف هذه النهايات je ai je parlais, tu es tu parlais. إذا نضيف AIS AIS AIT IONS IEZ AIENT. ولكي تترسخ لديكم القاعدة أو تترسخ لكم القاعدة سأمر إلى الأفعال أخرى وإلى جمل. سأمر إلى choisir choisir وهو فعل ينتمي إلى المجموعة الثانية. الفعل parler ينتمي إلى المجموعة الأولى، والفعل choisir ينتمي إلى المجموعة الثانية. مثلا je choisissais tu choisissais il choisissait nous choisissions vous choisissiez il choisissiez.
لاحظوا معي، إن نحن تكلمنا عن القاعدة قلنا أننا نقوم بتصريف الفعل إلى الحاضر le présent باستعمال الضمير نو. إذا سنكتب nous choisissons nous choisissons. إذا هنا قمنا بتصريف الفعل choisir إلى الحاضر باستعمال الضمير nous. إذا قلنا سنحذف ONS و nous وتبقى choisissent. نأخذ choisissent ونضعها هنا في je و tu و il و nous و vous و il. ثم نضيف، سألون choisissent بالأخضر لكي يتضح لكم أننا حملنا choisissent من هنا ووضعنا هنا. ثم نضيف AIS في tu و AIT في il و IONS في nous و IEZ في vous و AIENT في il avec S للجمع. إذا je choisissais كنت قد اخترت أو كنت اخترت. tu choisissais كنت اخترت. il choisissait كان قد اختار. nous choisissions كنا قد اخترنا. vous choisissiez كنتم قد اخترتم. il choisissait كانوا قد اختاروا. ولكن إذا قلنا nous choisissons نختار الآن. هنا في je choisissais tu choisissais il choisissait نتكلم عن الماضي المستمر، أي ماضي واستمر، يعني اخترنا لمدة طويلة أو شيء فيه تردد chaque jour chaque nuit chaque. إذا الآن سأمر إلى écrire وهو فعل ينتمي إلى troisième groupe. écrire يكتب. j'écrivais tu écrivais il écrivait nous écrivions vous écriviez ils écrivaient. إذا هنا نتكلم عن le verbe écrire à l'imparfait ولنقوم بتصريف الفعل يكتب أو pour la conjugaison du verbe écrire à l'imparfait. أولا نقوم بتصريف الفعل écrire إلى الحاضر مع استعمال ضمير nous écrivons. ثم نحذف nous و ONS ونأخذ écrive ونضع j'écrive tu écrives ils écrivent nous écrivent vous écrivent. يعني نأخذ écrive ثم نضعها هنا ونضيف لها AI في je و AIS في tu و AIT في il و IONS في nous و IEZ في vous و AIENT في il avec S. إذن j'écrivais يمكن أن أقول j'écrivais كنت أكتب. tu écrivais كنت تكتب. il écrivait كان يكتب. nous écrivions كنا نكتب. vous écriviez كنتم تكتبون. ils écrivaient كانوا يكتبون. إذا الآن قمنا بتصريف الفعل écrire à l'imparfait. الآن سأمر إلى الأمثلة على شكل جمل. مثلا كانت نادية تلعب. نادية jouait avec son frère مع شقيقها مثلا. pendant que أثناء
pendant que leurs parents regardaient la télévision. Nadia jouait avec son frère pendant que leurs parents regardaient la télévision. أي كانت نادية تلعب مع شقيقها بينما والديها كان يشاهدان التلفزيون أو التلفاز. إذن هنا الفعل هو jouer مصرف إلى l'imparfait. نادية يمكن أن نقول آل. نادية آل jouer كانت تلعب avec son frère مع والديها pendant que leurs parents regardaient. كان يشاهدان. regardaient. كان يشاهدان. هنا leurs parents أي والديها يعني الجمع. لذلك استعملنا regarder. وهنا مفرد elle مفرد مؤنث elle نقول jouer avec AIT. وهنا regarder avec AIENT. إذا الآن سأقوم بتصريف الفعل jouer و regarder ما دمت وضعتهم في جملة. قلنا Nadia jouait avec son frère pendant que leurs parents regardaient la télévision. إذا الآن سأقوم بتصريف الفعل jouer إلى l'imparfait. Je jouais, tu jouais, il jouait. لاحظوا أنني أضيف AIS, AIT. Nous jouions, vous jouiez, il jouait. وأيضا سأقوم بتصريف الفعل regarder إلى l'imparfait وسأشرح كيف فعلت ذلك. Je regardais, tu regardais, il regardait, nous regardions, vous regardiez, il regardait. Je regardais, tu regardais, il regardait, nous regardions, vous regardiez, il regardait. إذا قمت بتصريف الفعلين الموجودين في الجملة jouer نادية jouer و leurs parents regardaient. إذا سأشرح كيف صرفت الفعلين وبعد ذلك سأطبق على الجملة جميع الضمائر. إذا مثلا أولا سأقوم بتصريف الفعل إلى الحاضر مع الضمير nous. إذا nous parlons. Je parle, tu parles, il parle, nous parlons, vous parlez, il parle. إذا nous parlons. سأخذ فقط parle. سأحذف ONS la terminaison أي النهاية. ونو سأحذف أيضا وسأخذ با. عفوا هنا نتكلم عن jouons وليس parlons. أعتذر. nous jouons سنأخذ نقول je joue, tu joues, il joue, nous jouons. سنأخذ joue G-O-U نحذف O-N-S ونو. تنطبق هذه القاعدة على فعل parler أو أي فعل. إذا nous jouons نأخذ G-O-U ونضعه هنا. إذا je jouais, tu jouais, il jouait, nous jouions, vous jouiez, il jouait. وضعنا G-O-U نقول جو je ونضع G-O-U. إذا أردنا تصريف الفعل jouer إلى l'imparfait بطريقة بسيطة ثم نضيف النهايات التالية AIS AIT. عندما أنتهي من الشرح سأقوم
بتطبيق هذا على الجملة التي نحن بصدد دراستها. إذا نضيف النهايات AIS AIS AIT IONS IEZ AIENT وهي لا تتغير. سنمر إلى الفعل regarder. هذين الفعلين موجودين في الجملة. إذا سنقول مثلا nous سنقوم بتصريف الفعل regarder إلى الحاضر مع الضمير nous. Regardons. إذا nous regardons. إذا nous regardons. نأخذ regarde. regarde. نحذف النهاية ONS ونحذف nous ونضع regarde هنا لا تتغير. regarde. ونضيف لها نهايات l'imparfait AIS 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 AIT IONS IEZ AIENT. إذن بعد ذلك je regardais, tu regardais, il regardait, je regardais كنت أشاهد, tu regardais كنت تشاهد, il regardait كان يشاهد, nous regardions كنا نشاهد, vous regardiez كنتم تشاهدون, il regardait كانوا يشاهدون. إذا سأقوم بتطبيق هذا على الجملة. إذا نقول Nadia jouait avec son frère pendant que leurs parents regardaient la télévision. يمكن أن نقول إذا je jouais avec mon frère pendant que nos parents regardaient la télévision. Je jouais. كنت ألعب. Je jouais. كنت ألعب. Tu jouais avec S. Tu jouais avec mon frère ou ton frère مع أخي أو أخيك pendant que vos parents ou nos parents regardez la télévision. ولكن يمكن أن نقول أيضا tu jouais avec mon frère pendant que je regardais. AIS. Tu jouais avec mon frère pendant que je regardais la télévision. لاحظوا أنني أطبق القاعدة على الجملة. إذن je regardais كنت أشاهد. إذن هنا في الجملة pendant que je regardais بينما كنت أشاهد la télévision. tu jouais كنت تلعب avec mon frère مع أخي pendant que بينما je regardais la télévision كنت أشاهد التلفاز. أو il jouait avec T هنا il jouait avec mon frère pendant que je regardais la télévision. Ou pendant que tu regardais la télévision. Il jouait كان يلعب avec mon frère مع أخي pendant que بينما tu regardais كنت تشاهد la télévision التلفاز. إذن القاعدة بسيطة. قلنا يصرف الفعل في المضارع مع ضمير الفاعل نو. نحذف نو و ONS. وهذا ما قمنا به في regarder. قمنا بتصريف الفعل regarder إلى الحاضر مع الضمير nous. Nous regardons وحذفنا ONS و nous وقمنا بتصريف الفعل بإضافة النهايات التالية AIS AIS AIT IONS IEZ AIENT. إذا مشاهدينا الكرام حاولت أن أقدم لكم l'imparfait بطريقة بسيطة جدا وسهلة جدا.
وأنتم يمكنكم أن تجدوا الدرس، يمكنكم أن تجدوا الدرس في عنوان الموقع التالي www.francais أي français بدون cd facile avec s في الأخير .fr. وستجدون هذا الرابط أيضا في أسفل الفيديو في خانة التعليق. في أول التعليق ستجدون هذا الرابط، اضغط عليه وستجدوا دروس مكتوبة وأيضا دروس على شكل فيديو، وسأنزل في المستقبل إن شاء الله كتب إن شاء الله. ويمكنكم أيضا مشاهدي الكرام أن تشاركوا هذا الفيديو مع الجميع. حاول أن تشارك هذا الفيديو مع الجميع عبر الواتساب أو الفيسبوك أو تويتر أو أي منصة يمكن أن تضع فيها هذا الدرس ويستفيد الجميع. إذا اضغط على بارتاجي ومشاركة الآن اضغط على بارتاجي ومشاركة وشارك الفيديو مع الأصدقاء والأحباب. ويمكنكم أيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. ويمكنكم أيضا من أراد مشاهدة درس من هذه الدروس التي تظهر أمامكم أو بطاقات أو القوائم التي تظهر أمامكم، هناك قوائم أمامكم الآن اضغطوا عليها لتشاهدوا المزيد من الدروس وتستفيدوا أكثر. وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم.